آهي به الله. هي خبر؟ خبر چارو خير. ائين هيڏا گذريس. سوچيم يار ويٺا مليو. خيرات گهرڻ آيو آهي فقير هان. خيرات گهرڻ آيو. هائو. اڙي هيڏو ڏنڊو ٽوڙو لڳو پئي خيرات وڃي مزوري بزوري ڪر خيرات گهري. دماغ ته ٺيڪ ٿئي نه ڳالهائي ڪندو. خيرات ٿو گهرائين خيرات. معنيٰ پنهنجو حق. هل بابا هل خيرات پئي آ خيرات وڃي مزوري بزوري ڪر. مزوري ڪيان. سڃاڻي ته مان ڪير هان. ڪير اهو ته ڌاڙيل ئي آ. اڙي ڀتين کي به ڪن هوندا آهستي ڳالهاء. ايس پي نئون آيو آ. مٿي ته ڏوهارين جي ٻيڙي ٻوڙي ٿو ڪنهن مهل فل فرائي ڪنهن مهل هاف فرائي. اسان ڪن لڪايو نوان پن ٿا ته جيئن سڀاڻي مارجي نه وڃون. تون وري نمونو ٿو ڪرين آهستي ڳالهاء. ۽ ته اسان کي رات ڏي. نه جائز. نه جائز. اها منحوس شڪل منهنجي دماغ ۾ ويٺي آ. اڄ سڀاڻي ايس پي بدلي ٿئي پوء محشر ۾ راڄ ڏسندئين. ابا تون ته وڙهين ٿو. ها ڇو؟ حق ٿا گهرون پنهنجو. وڃ توکي ته گورنمينٽ جي سپورٽ هجي. تون ته هن ماڻهن جا پٽڪا رستي ۾ لاهيندو ويندين. سمجهين ٿو نه ڳالهه کي. انهيء جي ڪري فضيلت سان ڳالهاء ۽ ڪڍ خيرات، دير ٿي ٿئي. خيرات ڪڍ، وڙهي وٺبي آهي خيرات. تو چيو هو معاف ڪر ته ماڻهو هليو وڃي. اڙي ته معاف ڪرڻ وارن مان ته مان ڦاسي ويو آهيان. پويان ست اٺ دڪان جيڪڏهن معاف ڪر معاف ڪر. اهي معاف ڪرڻ وارا بيزار ڪري ماريو اٿن. اهي نه هجن نه 5 6000 رپيا ڏهاڙي اسان جي ڇٽي. هاڻ صبح ساڻ تون آيو آهين، کليا ڪونهن هاڻ ترس ته ٻوڙي ٻوڙي ٿئي ته پوء حاضر توکي ڏيون ٿا. تون زوريان پيو وٺي وڙهي ايندو. معني ٻوڙي ٿئي ته پوء خيرات ڏيندي هان؟ ڪلهوڪي مرادي ڪانهي کيسي ۾. اها ڪانهي ڪا، اها سڀ خرچ ٿي وئي. هاڻي ترس ٻوڙي ٿئي، پوء گراڪ براڪ اچي، واهه جو تو مان ڦاٿا ني، هي فقير آ ڇا آهي؟ آهستي ڳالهائي، نمونو ڪنهن ٻئي سان ڪجانء. فقيرن سان بيٺو آهين. خيرات ڏي عزت سان. ٻوڙي ٿيندئي، مان بيٺو آهيان هتي، جيسين خيرات نه ڏيندو ڪونه ويندس. معنيٰ ٻوڙي ٿئي، توکي خيرات ملي، پوء تون ويندين؟ هائو، هروڀرو تون مون کي سڃاڻين نه ته ڪنهن مهل ائين ڪيائين ون ڌڪ. واهه جو ڦاٿا ٿي هن فقير مان، هي ٻوڙي ٿئي، هن کي خيرات ملي، پوء. ڄاڙي نه هڻ، مان بيٺو آهيان نه. ٿئي موڙي ڪري پوء ڏجانء نه. الله ڪري ڪو گراهڪ اچي. وڏو نڀاڳو آهين سائين، وڏو نڀاڳو آهين. جنهن مهل کان آيو آهين ڪو گراهڪ ئي نه آيو آهي. الائي ڇا ٿيو، مچڻ کائي ويا. فقير کي نڀاڳو چئبو آهي. اڙي فقير ته پنهنجو نصيب کڻي ايندا آهن. نصيب واهه جو کڻي آئين، ڪو گراهڪ نه آيو آ، ڪلاڪ جو نصيب کڻي آيو. اچئي ٿو گراهڪ، اچئي ٿو، ڪرئي ٿو ڪارو منهن، پوء ٻوڙي ڪري مون کي خيرات ڏجانء. او ڀائو، هليا هن کان ڪجهه وٺ ته مون کي خيرات ڏي. اڙي هيڏي آ، نمونا ٻڌ ڪري ڪنهن پورو هليا. ها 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 ها، کڻي کڻي. ها ها هل هل اڙي تون پنهنجي خيرات ڪڍي هاڻي هلو ماشاءالله. ابا هي فقير ابا مار ڪا خدا جي پيز بچن 20 روپيا 50 کڻي ويو. هل اهڙا فقير لڳا ته پوء هي مونکي دڪان بند ڪرڻو پوندو.